يصرى، واش قاعد يجرى؟ La nouvelle génération كي شيرة زطلة وناس راهم عرايا. وبعد هنا بحذايا نحكي لك هذه الحكاية. أواه نحكي لك حكاية صرات صح، ماشي دعاية، ماشي مرة ولا زوج اللي صرات كيما كا، وماهيش بلاصة وحدة، صرات plusieurs fois في كل مكان. وين قاوي الفسق ونقص الإيمان تصرا، وين يحكمون صور رجال ما عندش الكلمة. راني نشفى لهداك النهار كنت خارجة من lycée، ما على باليش كيف عيني رحت لواحد الطفلة فمها يفك الفيسي، en plus عندها سنين مسوسين تقول عجوز dépassات 50، عندها واحد ال corps كي تمشي بومبي تطلع وتهبط شحال تبوجي، تقول عندها double amortisseur في الرجلين. هذا كلشي حبوا les jeunes تاع القرن 21. المهم تبعتها بالعين، شفتها رحت لواحد طونوبيل quatre-quatre noire، كانت تلت من قدام راكبين زوج من les jeunes، مصطفى les paroles تاع امينام هكذا يلعبوها قدام النساء، هو عنده سيارة العفسة يا خي باله يدير حوايج بلا تخمام. كتسقسي وتقول له صحيبي وعلاش راك دير هادشي، يقول لك خليني نبان هكذا يحبوا البنات هاد الزمان يا خي باله. حتى انا وين الطفلة قدمت اليوم وانا زدت قدمت مليح قدامهم، سمعتها تمدلو rendez-vous على 4 في البلاصة اللي موالفين يتلاقاو فيها، وانا كنت على بالي فيها. رحت استنيت 4 سوايع ما بوجيت، حتى وين شفت البعيدة طفلة جاية تميل لابسة body وزادت العميل يجيبه وعلاه باه يكون كلشي ساهل. دقيقة من بعد شفت هذيك طوموبيل noire les carreaux كانوا fumés، ما على باليش فيها شحال راكبين من les jeunes. حتى وين هبطوا زوج دراري معهمش كبار معهمش صغار من ديباساو 18 في العمر، ومعاهم كان طفلة يعني l'histoire راهي مفهومة. راحوا des couples زوج دخلوا واحد الدار خالية والبلاصة كانت مهجورة من السكان، ما يسكنها غير ابليس والشيطان. وانا كنت ما نقدرش نحكم روحي، رحت صدمت تحت الطاقة من فوق، شفت حوايج ما يليقوش، هادو الدراري دايرين على الطابلة معمرة بالمحرمات، يعني الحشيشة الشراب والمخدرات، وتم القدام la musique sentimentale. حتى وين بدا ال suspense بداو نغاتي ديزابياو ينحيو في القش، حتى وين بقاو sans slip à poil، parce que la drogue تكيلو والشيطان يحكيلو. حتى وين وحدة من البنات طاحت في ال piège، راحت للعذرية صيد فتحت ولا طفلة بيطاس خارجة على الدين والشريعة الإسلامية، هي اللي دارتها بيديها. نظرت تبكي بحورة من دموعها وطفل حاكم راسو، عندما جاتو الأخرى ما عندو واش يدير غير livret de famille يديه بين يديها ويكتبوا على اسمه. Imagine الجيران، imagine la famille، والاخرين يسمعوا واش راحين يقولوا واش راحين يهضروا واش راحين يديروا. La famille داروا لها mauvaise publicité، والاخرين يهزوا عليهم mauvaise image. قادرين نقولوا مساكن طاحوا في زوجة في يد عفريتة، ولا في زوجة راحوا في كيل الزيتة. C'est ça la nouvelle génération كيف شيرة تطلع بنات عرايا. C'est ça la nouvelle génération كيف شيرة تطلع وبنات عرايا. اي ارواح نوصيك عندك اللي غروك ويديو فيك. C'est malheureux de voir tout ça avec tes propres yeux. En plus, en Algérie, un pays musulman. C'est juste un chapitre de la vie en Algérie. C'est sûr, il y a le pire que j'ai pas vu.